championne du Maroc. الحمد لله يعني هاد لا كاليفيكاسيون جات عن يعني المغرب والناس كاملين، وشرف لينا باننا تواجدنا في المنتخب الوطني اللي عطانا هاد الفرصه باش شاركنا في الجزائر اللي الحمد لله داز في الكومبيتيسيون. سيتي با فاسيل ولكن داز في مستوى يعني عالي. تحققنا يعني النجاح وحققنا واحد ميداليه ذهبيه اللي اهلتنا لطوكيو 2020، وشرف لينا لان اول مره المغرب غادي تكون عنده اون كاليفيكاسيون c'est-à-dire pour les Jeux Olympiques اللي ان شاء الله غادي يكونوا 2020 في طوكيو. هادي يعني سي اون فو on peut vraiment y arriver. c'est يعني حلم كل واحد، وبيان سور كو جاب واحد تدريب. Vraiment le Maroc il a beaucoup donné pour cette équipe, pour l'équipe nationale. يعني من ناحيه المدرب احسن المدربين اللي كاينين في العالم، وفرت لنا التدريب يعني في مستوى عالي ما شاء الله على لي كلوب اللي كاينين في المغرب، منهم يعني النوادي بزاف اللي زانفراستركتور ديالهم في مستوى كبير اللي كيخليونا ندربوا بحال لي شامبيون c'est-à-dire internationaux. C'était la moindre chose que je pouvais donner au Maroc. Vraiment يعني بعد جهودات ما تيبقاوش يبانوا لك، تتبان لك صافي صافي هذيك لا ميداي صافي خديتيها سي اوكي رايه المغرب. سي فريمون سي dur mais c'était un plaisir pour moi vraiment qui m'a beaucoup marqué. واحد الحاجه ديما كيامن بها الواحد si on veut faire quelque chose on peut y arriver. Vraiment il te faut la volonté, et une fois que tu as la volonté tu veux y arriver, tu vas travailler dur كيف ما كان الحال يعني قاصح ساهل صعيب كيف ما بغى يكون راه غادي توصل. دونك يكون يعني الواحد حاط لو بوت ديالو et l'objectif et tu vas y arriver. c'est زعما je peux pas répondre, je peux pas dire plus que ça parce que vraiment c'est كتضحي بزاف د الحوايج الا بغيتي توصلي لواحد الهدف اللي بغيتيه في حياتك. Au début je sortais à la chasse, mon rêve c'est de sortir à la chasse avec mon père. Après un certain moment en fait تمشي معاه فين ما مشى. Après un certain moment, الحلم ديالي متى نشد هذيك المكحله. C'est-à-dire le fusil c'était mon rêve. Quand est-ce que je pourrais prendre le fusil de mon père. Après un certain moment bien sûr que ما كانش يمكن لي نصيد به، ما كيخلينيش غير نشدو نتصور به تو صافي. C'est-à-dire ابخي وقتاش نضرب من القرطاسه الاولى كنت كنمشي معاه للكلوب، ابخي كيعطيني نضرب دو طون زاوط، ابخي قلت نجرب. دونك تما بديت quand est-ce que je pourrais casser le plateau et ça a commencé comme ça. En fait, les femmes en général, on peut tout faire. Et pas de barrière. C'est-à-dire si on a une volonté, on est forte, non pas que faire le sport, faire les sports. On peut faire ce qu'on veut. Et alhamdoulilah, il n'y a pas de différence. المغرب بلاد متفتح والحمد لله سيدنا حتى هو موفر لنا بزاف د الحوايج، وشرف لينا نكونوا كنتواجدوا في المغرب وتاح لنا الفرصه باش نهزوا رايه المغرب. السلام عليكم، عزيز زردواني، le président du club de tir grenadine de Ben Slimane et le secrétaire général adjoint de la Fédération royale marocaine de tir sportif. ومرحبا بكم عندنا. بالنسبه لي انا il est vraiment spécial لان انا كنت هو le chef de délégation. دونك كان عندي شرف كبير اني حضرت ليه حدث تاريخي، لان دوبوي ما بدا لو تير عندنا في المغرب سي لا بروميير فوا كان اتليت ماروكان ربح ان كوتا اولمبيك. دونك بور نو سي غرانديوز، سي ان تروك شي حاجه ميرفيوز. الحمد لله اني كنت حاضر. دونك الحمد لله كنا قدام خير جو كروا. بالنسبه لابتسام فرحت ليها لان دوريجين انا شوي ان تيرور دابور. دونك بور ان تيرور ملي كيحقق واحد كون الى اون ميداي ولا اون بلاس بو امبورت الانتقادات ديال الناس من الخارج، مي انا كفرع من لا فامي دو تير اي دي تيرور فانا فرحان ليها بزاف وفرحت. ودايوغ داك لو جور ملي ربحت لو كوتا انا جيتي او تليفون مع لو بريزيدون ديليغي سي الحافي عبد العظيم et je pouvais pas terminer ma conversation avec lui. J'avais les larmes aux yeux واضطريت نقطع. Et par après que je l'ai appelé, je lui dis c'était émotionnel, c'est incroyable. الانجاز ديال ابتسام، لان ابتسام كاين الناس اللي داروا شي نقد بقى فيا الحال، مي ما فاهمينش ان انتم جالسين
كتقارنوا بين ابتسام اللي عندها قرايتها، اللي من بعد عندها خدمتها بارابور عندها حياتها، عندها فولا كومباري الناس بروفيسيونيل كيتخلصوا باش يتيريو، كيفيق الصباح واليوم ابتسام كتهز طوموبيلتها كتمشي للخدمه، هذاك السيد ولا السيده كيهز طوموبيلته كيمشي للكلوب كيتيري. دونك حنا ما عندناش لو بروفيسيوناليزم في المغرب جوسكا بريزون. الناس كلها اللي كتشوفها خسر ديال هوات اللي اجتهدوا ووصلوا لان سيغتان نيفو، وبيان سور سكفلات بهم الجامعه avec un entraîneur, avec des cartouches, avec des entraînements زاد قدام. لوتر تروك ان مازال حنا ما وصلناش لذاك لو نيفو ديال الدول الاخرين ان عندنا لو بروفيسيوناليزم. لاديزون سي بلوز ان بروبليم. انا مثلا عندي انا هنا في الكلوب باش نشجع الناس محيد لهم لاديزيون. اي واحد بغى يجي ويبدا تير مرحبا به. il paye pas d'adhésion et il paye exactement les mêmes prix que واحد كان adhérent. Donc c'est le même prix. Les cartouches, c'est entre 75 dirhams et 85 dirhams. La boîte fait 25 cartouches. Le parcours, il est à 50 dirhams. C'est le moins cher في العالم. الناس كلها en Europe et c'est 7-8 euros. التدريب كندربوهم جهة مونيتور يا moi-même كندربوا الناس فابور. À l'étranger, c'est entre 200 et 500 euros par heure ou là par jour. دونك حنا بغينا نشجعوا الناس وكنشجعوا الناس واللي جا كنوريو لي تروك دو sécurité d'abord parce que c'est très important et par après parce que c'est une cartouche quand elle sort hein, on peut plus la refaire rentrer ولا نرجعوها وكنوريهم ولا plupart الحمد لله on attire des gens petit à petit وان شاء الله يكون l'avenir في d'autres في le même sport de tir mais des disciplines différentes.